قوم دے اس غمخوار توں صدقے، سوہݨے کم کردار توں صدقے، ودھیا سوچ وچار توں صدقے، ناز انداز مسکار توں صدقے، مٹھڑی جئیں گفتار توں صدقے، قیدی 804 توں۔ واہ جی واہ جی واہ۔ بھڄ بھڄ سڑ کے کولے تھیواں، خان دے ناں توں گھولے۔ ہالا۔ بھڄ بھڄ سڑ کے کولے تھیواں، خان دے ناں توں گھولے تھیواں۔ آزادی دا جئیں ڈھنگ سکھائے۔ واہ واہ، واہ واہ۔ آزادی دا جئیں ڈھنگ سکھائے۔ واہ واہ۔ ڄاݨ پہچاݨ شعور ݙیوائے۔ واہ واہ۔ ستی قوم کوں آݨ جگائے۔ واہ واہ۔ واہ جی۔ دا بالا ڳل اچ پائے۔ واہ واہ۔ اس محسن معمار توں صدقے۔ واہ جی واہ۔ قیدی 804 توں صدقے۔ واہ واہ واہ۔ منزل دی جئیں راہ ݙکھلائی ہے۔ واہ واہ۔ منزل دی جئیں راہ ݙکھلائی ہے۔ ہاں۔ دھرتی پاک دی شان ودھائی ہے۔ واہ واہ۔ واہ جی واہ۔ منزل دی جئیں راہ ݙکھلائی ہے۔ دھرتی پاک دی شان ودھائی ہے۔ قید دی پنڈڑی سر تے چائی ہے۔ ہاں۔ قوم دے نال تاں توڑ نبھائی ہے۔ واہ واہ۔ اس مخلص وفادار توں صدقے۔ واہ جی۔ قیدی 804 توں صدقے۔